تختی نمبر 14 رائے ساکنہ و مشددہ۔ جزم والی را کو رائے ساکنہ کہتے ہیں اور تجدید والی را کو رائے مشددہ کہتے ہیں۔ را پر زبر یا پیش ہو تو را پر ہوگی، زیر ہو تو باریک ہوگی۔ رائے ساکنہ سے پہلے زبر یا پیش ہو تو را پر ہوگی اور زیر ہو تو رائے ساکنہ باریک ہوگی۔ اس سبق میں را کو پر کر کے پڑھنا چاہیے۔ رواں ارسلنا قرآن یغررک ربما رؤوف مستقر مرة بر رب ارجعون ام ارتابوا ارجعی فرقة مرصادا قرطاس۔ اس سبق میں را کو باریک کر کے پڑھنا چاہیے۔ امرت منہمر واصبر من شر بر بر دری مستمر ذریة تحرم حمزہ را زبر ار، سین لام زبر سل، ارسل، نون الف زبر نا، ارسلنا، قاف را پیش قر، حمزہ کھڑا زبر آ، قرآ، نون دو پیش نن، قرآن، یا غین زبر یغ، را پیش رر، یغرر، کاف زبر کا، یغرر کا، را پیش رو، با زبر با، روبا، میم الف زبر ما، روبما، را زبر را، حمزہ واو پیش او، رؤو، فا دو پیش فن، رؤوفن، میم سین پیش مس، تا زبر تا، مستا، قاف را زیر قر، مستقر، را دو پیش رن، مستقر، میم را زبر مر، را زبر را، مر، تا دو زبر تن، مرتن، با را زیر بر، را دو پیش رن، برن، را با زبر رب، با را زیر بر، ربر، جیم زیر جی، ربر جی، عین واو پیش عو، ربر جعو، نون زیر نی، ربر جعونی، حمزہ زبر آ، میم را زیر مر، امیر، تا الف زبر تا، امیر تا، با واو پیش بو، امیر تابو، حمزہ را زیر ار، جیم زیر جی، ارجی، عین یا زیر عی، ارجعی، فا را زیر فر، قاف زبر قا، فرقا، تا دو پیشتن، فرقتن، میم را زیر مر، صاد الف زبر صا، مرصا، دال دو زبر دن، مرصادن، قاف را زیر قر، طا الف زبر طا، قرطا، سین دو زیر سن، قرطاسن، حمزہ پیش او، میم را زیر مر، امر، تا پیش تو، امرتو، میم نون پیش من، ہا زبر ہا، منہا، میم را زیر مر، منہمر، واو صاد زبر وص، با را زیر بر، وصبر، میم نون زیر مین، شین زبر شا، مین شا، شین را زبر شر، مین شر، را زیر ری، مین شر، با را زبر بر، را زیر ری، بری، با را زیر بر، را زیر ری، بری، دال را پیش در، را زیر ری، دری، را یا زیر ری، دری، یا دو پیش یون، دریون،
میم سین پیش مس تا زبر تا مست میم را زیر مر مستمر را دو زیر مستمر ذا را پیش ذر را زیر ذری را یا زیری ذری یا زبر یا ذریہ تا دو زبر تن ذریتن تا پیش تو را زبر حر تحر را زیری تحری میم پیش مو تحرم